Bi navê Xwedayê dilovanî Êlî guhdarê me hêja û li ku dirê bin silavê Xwedê Teala ji we re. Îro dîsa careke dî em li ser programa xwe nîşanek bihêle em îro dîsa mamosta cara ne bi me re ye ji bajarê Dihokê. Pêşî kêfxweşiyê dikim bi we re silavê min xwe teva re tu bi xêr hatî mamosta. Xêrin der bît, Xwedê şeva razî bît, gelek memnûn im Seydayê min ê ezîz. Xwedê ji te razî bê. Belê kekê mamosta Hîkmet Es'ed bi me re ye ji bajarê Duhokê. Xeleka me duduwa ye pê re ye. Em ê dîsa ser behsekî li ser li ser hedîsê biştexilin îro em ê li ser şubheyî ku li ser Nivîsandina hedîsê di zemanê Pêxember de aleyhî selatû weselam ew ê ku hatine gotin li ser em ê li ser behs bikin. Belê guhdarê me hêja win tev de bi xêr û silamet bin di vê rojiya mubarek. Em digihine rojiyê xwe yî dawî ji va rojê yî mubarek. Ez bi hêvî me ku Xwedê Teala ji me we teva qebûl bikê. Îro bi rastî em ê li ser Şubhey ku di ser hedîsê de di zemanê pêxember de aleyhî selatu weselam li ser hatiye te'n û ziman û kirin, îro em ê li ser gelek tişta biştexilin ku hatiye gotin û îsare bûye li ser sunneta pêxember aleyhî selatu weselam û li ser ku tiştê hatine gotin li ser hedîsê pêxember di zemanê Pêxember de aleyhî selatû weselam. Ew kesê ku dibêjin çima hedîs di zemanê pêxember nehatine nîvsandin û pêxember jî gelek caran hatiye gotin ino pêxember gotiye sehabiyê xwe ku hedîsê min nenîvsênin. Îro wê mamosta Hikmet behsa vî tiştî bike, em ê hinkî bikevine dîroka Medînê û Mekehê de, em ê hinkî herne wa deran, bi îzna Xwedê Teala xelekeke xweş û şêrîn bê. Belê gelê guhdarê me hêja. Kekê min Hikmet ez gelkî kêfxweş im careke dî got bi me re li ser vê Gelek memnûn Xwedê hewa parêzit inşallah. Saxbê. Te eserek xweş danî li ser ilmê hedîsê em dewamiya wê dikin îro gelî Biraya mezine em dizanin ku sunnet beheng bengehekî di duan e ji îslamê. Gelek hukmê îslamê ku di Quranê de hatine gotinê mezin hatine lê şerha wa û tefsîla wa di sunneta pêxember de aleyhî selatû weselam hatiye gotin. Wextê ku em dibêjin gotinê mezin yanî îbadetê herî mezin di îslamê de ku limêj e, ku hec e, ku zekat e, ku mîras e, ku çawa ev qa tiştê mezin ji însanê misilman re bengeh in, ev tev de jî hatiye gotin di Quranê de, lê belê limêj çawa bibê, çawa tehareta we bibê, çawa destmêja wê bibê, çawa rik'etê wê bibin, ev tev de di sunneta pêxember de eleyhî selatu weselam hatiye gotin. Heger ku em sunneta pêxember ji nav xwe rakin, em dînê Îslamê kêmasîke mezin didinê de û bi rastî jî em nagihine riya Xwedatî. Mamostayê min hêja bi rastî suala min ji te re huciyeta sunnetê û cihê wê di nav hukmê Îslamê, nav şerîeta Îslamê de çi ye? Kerem bike. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. سيداي من شکت دانینا کو مکانت سنه یا دیار و اشکرایت التشريع احکام اسلامی ده. وقوانين اسلامي ده ودين اسلامي بصورة عام يعني بشواك گشتي چونكو او شارح بو كتاب خود تعالى راست قرآن يا مقدمة لسر سنته سر حديثه اعتيادية چونكو قرآن أصل دين ميا وقرآن أصلك ثابتة ومقطوعة به على الجملة والتفصيل يعني سرتاسري خلاص يعني ما شكت دانينا أو أصلا بل با سنة پیغمبريجي صلى الله عليه وسلم. اويج استناد كريا سر حجية هر سر أفا قرآن تقرير كريو أفا قرآن بو مديار كري. ات هداية خلقي دات خلقي داو. Û berêxwedana wan bo xêra dinyayê û axretê. Wezîfeta sunnetê digel Qur'ana pîroz, wezîfeta sunnetê beyana û tefsîl e bo ayatê Qur'ana pîroz. Xwedê Teala dibêjît we enzelna îleyke zikre litubeyyine linnasi ma nezzele îleyhim we leallehum yetefekkerûn. Yanî Xwedê Teala sunnet yanî ew ayetê ku virê kirîn di Qur'anê de Pêxemberî sallallahu aleyhi ve sellem yê di beyan kirîn yê di şerh kirîn ewan ehadîsê ku ewî gotîn û kerem kirîn. Li vê em çên bêjîn yanî neya veşartiye li ser cenabê te û ser cenabê guhdarê ezîz û li ser cenabê her kesekî ku dînî bizanît û her xwendevanekî sunnetê ku sunnetê îhtîmameka gelekî ya mezin û înayeteka gelekî ya berfirh e bi wî tiştî de ye evê ji dev Pêxemberî sallallahu aleyhi ve sellem derketî ji axiftinê wî eqwalê wî ef'alê wî sifatê wî ma hemme bihi Resul sallallahu aleyhi ve sellem û heta dumayîkê û eva nehatiye ser hizra kesê jî. Tab'an nehatiye ser çi hizra ku rojekê ji roja sehabêt pêxemberî an bisilmanekî ji bisilmana sunneta pêxemberî la bidet bêjît ev li vê dere em êdî kar pê nakeyn em dê kar bi Qur'anê bi tenê keyn ebeden ev e çê nebûye ser wextê pêxemberî sallallahu aleyhi ve sellem û ser wextê sehaba û ser wextê tabi'iya û ser wextê tabi'i tabi'îne û quronê ewilî hemiya çê nebûye vica çawa vê gavê meselen wextê em behsê şubuhata dikeyn hindek kes dibêjin em dê refza sunnetê keyn em dê redda huciyeta sunnetê keyn em dê iktifayê bi Qur'anê bi tenê keyn û Qur'an bi xwe berê me didete hindê ku em yani i'timadê gel Qur'anê bideyne ser sunnetê çunku ew ya şarih e. Xilaf têdanîna Qur'an dariştina ayetê yet şerietî de û yet ibadetî de û yet helal û herama de em neşeyin şerha wan de istighnaiş ehadîsê pêxemberî bikeyin sallallahu aleyhi ve sellem. Xwedê Teala dibêjît قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. خو حجكرنا خدي تعالى وقت أم جاهين بيت اتريكا پیغمبري ربي صلى الله عليه وسلم اتباع پیغمبري صلى الله عليه وسلم خدي تعالى آتك قد بيجت ومن يطع الرسول فقد أطاع الله طاعته پیغمبريش طاعته خدي تعالى يا اتآتك قد خدي تعالى بيجتمع وما آتاكم الرسول فخذ وما أتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. يعني أمر خود تعالى يا هر تشتكي پیغمبر صلى الله عليه وسلم كرم كربيت جود بيت بما تشريع كربيت بما كربيت حكم مصدر دانا بيت فيت أمي مصدر والجرين وفيت ما تشرأي نبن السر رأي خود تعالى وسر رأي پیغمبر صلى الله عليه وسلم. چونکو هر خود تعالى بيجت آيات قديدة فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ادي الفرق وك بصرمان فيت ما تسليمها بيت بو أمر خود تعالى وبو أمر پیغمبري صلى الله عليه وسلم چونکو أمر پیغمبري جي تابعي أمر خود تعالى يا. عردك جديد خد تعالى بجد فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون. يعني هر كارك إنسانك مروفي كربيت خد تعالى دي بسيارة وكاريش مكد. إذن مخالفة أمر پیغمبري مخالفة أمر خد تعالى چنكو خد تعالى بخو اختران أمر خو يا كريب أمر پیغمبري با. پیغمبر حديثة كده بيجي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قلت يا رسول الله ومن يأبى؟ قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. يعني حكي طاعت پیغمبري بكت قهدارية پیغمبري بكت دخل الجنة. الحديثة كديدة پیغمبر بيجي صلى الله عليه وسلم فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور. إدي أف يعني أحاديث البيغمبري وأف آيات القرآن. Hemî edille ne, def'a wan şubuhata dikin, evêt vê gavê vê gavê dibêjin, meselen em dê ehadîsêt pêxemberî danîne cihekî û dê îtîmadê deyne ser ayetet Qur'anê, ev e tearuzet gel eqwalêt wan û def'a araêt wan dikin û welme dikin ku em li dîv hedîsa pêxemberî biçîn sallallahu aleyhi ve sellem û îtîmada wê bikên di şerha ayeta de. Çunku sehabet pêxemberî sallallahu aleyhi ve sellem û tabiîna û heta roja me ya evroke jî ewan gelek gelek şe'nê hedîsê bilind kir. Gelek mueddeb bûn di mecalisê hedîsê de. Gelek îhtirama ehlê hedîsê digirt. Çunku ehlê hedîsê ne intîsara mezahibêt îslamî dikin, intîsara dînî dikin û def'a şubuhata dikin. Vê gavê ehlê hedîsê heker tu sehkê et mubghidin ji def wana ev ê hejdînî nekin, ji def mubtedia, li def mulhida, li def kafira. İ'tina bi riwayeta hedîsê gelek ruwatê hedîsê zehmet birîne, gelek gerhayne, gelek yani الباجارة derketine, çûne dewleta, yani البلاد gerhana طول و عرض حتى شينا حديثة جبدا سخو بينن دنيا خو هلايا، عيال خو هلايا، ملاذة خو هلانا، شهوات خو هلاينا، أوطان خو هلاينا، أولاد خو هلاينا، حتى أفرو الحمد لله حديث باقش جهشتية دستتما. بله ودشت راضي به. أجمعين إن شاء الله. من ها بري كيليكي ما قلت لك عبادت هنا دو قرآن ده هاتي قوتن وكان بيجن لميجي خوي تعالى أمري إنسان مسلمان كريا، خوي تعالى أمري حجي كريا لبلي أصلي ويد قرآن ده هيا تفصيلا وي چن ركعتين چن لميجن دو سنتا پیغمبر ده عليه الصلاة والسلام هاتية وكا قوما قوتي قرآن والسنة ام نكارن وان جهف ذكر قرآن والسنة حردو علاقة طبعا جلك مكمة جلك متينة. بلي حتى هناك علماء جي دبيجن دبي حردو جي چماكن لحردو جيش كهنيكي هاتنا راس بيجي. سؤالا من الفرشترا أو أدلة دليل مي حجتها جو سنة علاقتها سنة بقرآن بهف جريداية قلت جمال بحث وامكي كرمك. شكت دانينا سيدايا من كو سنة تأكيد وتأييد بويتشتي أفت قرآن بيروز دهاتي أو أحاديث توارد بين السر هبونا نفيجه وكرنا نفيجه ودانا زكاته وأصناف زكاته وچونا حجه ودانا يعني قرتنا روجيه وصدقه ووقت خد تعالى حرام كتمالي لسر هندك مروفة ونهي عن الرذائل والأمر بالمعروف وعقوق الوالدين وحاشا حاشا شهادة الزور وكذب وهمي فضائل همي تعاليم رين ماية قرآن دهاتي نقوتن سنة پیغمبری صلى الله عليه وسلم يا هاتي يا چكري يا تفصيل كري يا إجمال كري يا تفصيل كري يعني شرحك جان يدايا أوان آيات قرآن بيروس أبتاتين پیغمبر صلى الله عليه وسلم وقت بيجد بني الإسلام على 50 شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وشرح كت أوانا همية أركان تنويجة شروط تنويجة هيئات تنويجة أحوال تنويجة هميات بيجد وقت تعالى بيجد زكاة بس ما قال انواع مالتين پیغمبر صلى الله عليه وسلم ياتي اف يعني ترتيبه ابو مدينه كزكاه هر مالكي ام دي چند جدين وقت حج خد تعالى قلت يا ما هرنا حج بس همي هيئات واركان وشروط ومناسك حج خد تعالى بتفصيلات نقولنا پیغمبر صلى الله عليه وسلم يتقوتين وقت كرم كتب بجيت خذوا عني مناسككم هروسة بحث روجية وبحث مثلا فضائلة روجية وبحث قدر روجية وبحث متعلقات روجية همية طبعا إجبار كيمية وقت أسناشم وان حديث همية أبو ما بيجم بس أفا همي پیغمبری صلى الله عليه وسلم أحاديث أبو مدينة ديار كرن الفيري أمشين بيجين حديث پیغمبری تفسير ابو مجمل قرآني وقت امس حكينا احكامة عباداته يت معاملاته يت نبيجي يت زكاته ام قرآني يعني حديث پیغمبری بيانه مبهمه قرآني اكري. Xwedê Teala dibêjît wellezîne amenû welem yelbesû îmanehum bizulmin ulaike lehumul emnu ve hum muhtedûn. Yanî الظلم الفيري صحابية وقت بصيارة پیغمبری کری صلى الله عليه وسلم قلت الظلم چیه؟ پیغمبری صلى الله عليه وسلم بوان دیار کرد قلت الظلم الفيري الشركة. وقت آية ديا قرآن خد تعالى بجد وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود، خيط الأبيض من الخيط الأسود. حديث يا هاتي بحث سواد الليل وبياض النهار يا كريم. أمشين بجنكو حديث تقييد بمطلق قرآن. وقت خد تعالى بيجت من بعد وصية يوصي بها أو دين. وصية چند إنسان يعني چند مال خوب كتوصيات. حديث هاتي يقولي وصية مالي بيت ثلث بيت. سنة هاتي تخصيص عام قرآن يا كري. وقت قرآن بيجت إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير. حديث پیغمبری هاتي صلى الله عليه وسلم بما تحديد ميتيا كريا قلت مثلا وقت ماصي بيت وقت كلي بيت نوعا كي كلي نابع يعني حرام نابيت أن وقت بحسي دميت كات مثلا بحسي وقت ملاك بيت وقت خالخال بيت أم بجين الطحال هذا ديار كري. قرآن هو حديث پیغمبری صلى الله عليه وسلم هو صابو ما أحكام قرآن يد ديار كري. خدش ترازي بي اجمعین. مفتای هجا که حکمت د خلکا خوی جارا دیده ما بحث علم حدیث کر ما آنی دیار کرن انه حدیث پیغمبر این مکرر گو اتفاق بونل سر دری دورا 3600 تشتكى تقريبا 3700. ابقى حديث گوهاتی نفساندن و وکا گومگوتی به هزاران حدیث هاتنا نفساندن. دو زمان پیغمبر ده علیه الصلاة والسلام اف حدیث هاتنا گوتن جی پیغمبر علیه الصلاة والسلام بگوتنی وی بسکناندنی وی باقراراوی. يعني افقى حديث نفساندنا وی چاوا بو و دورة صحابية د زمان پیغمبر ده علیه السلام و پشتی وانجی دورة نفساندنا حديثه وتجمع بحثاوي بكي كرم بك. إن شاء الله بگومان نویساندن حدیث سر وقت پیغمبری سر ورقای هاتیا نویسین، ان سر الواح یا هاتیا نویسین، ان سر حائط یا هاتیا نویسین، جدار یا هاتیا نویسین، ان سر الواح الجلدية هاتیا نویسین، سر اوراق سعفية بالدار قصبة او ورقة هينجي هبون هاتیا نویسین، تدوين يا هاتیا كرن طبعا. صناعة دواوين هبو چنگلوی سردمی دواوین هبون يتهاتين یا چکری تقييد مفترق حديث يا كري متشتت أهمية ليك يتكم كرين الديوانة كده أنت كتابة كده أن الأوجه يعني صحائف تداتينا كم كرين. ابن حجر خد تعالى جرازي بيجيت الدماهيك عصر تابعية تدوين الورد سبيكريا وأخبار هاتنا بلاف كرن. بله هر أود بيجيت هندك صحابي هبون أحاديث پیغمبری صلى الله عليه وسلم تنويسان. اگر ام سحكيني نويسين سنة قرن ايكيدا انجيانا پیغمبری دا صلى الله عليه وسلم هنديك عربن البري إسلامي قالك نويسين أوانا نبو أوانا اعتماد دا سر حفظه يعني هر تشتكل دفوان جبر كرن بو وجبر كرن يعني ديدن وان بود احتفاظ بمعلومات دا خطبت خو أشعارت خو چیروکت خو قصصت خو أمجادت خو يعني شرط خو مآثرت خو أنسابت خو همي بريكاش بركرنه أوانا احتفاظ بيت كرن. البني إسلامي أو مجتمع پیغمبر تداجي صلى الله عليه وسلم ملكا حفظ جلق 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 الدفوان يعني يبقوا بو مشتهر بون بقوة الحفظ أو ملت همي وبسرعة الحفظ يعني قوة الحفظ وسرعة الحفظ جي أو أنا قلق زي جبرتكر ووقت جبرتكر جي يعني عقلي وان يمتمرز بو يمتمرن بو السيرفي الزمان پیغمبری ده. Taban ev ne delîle ku em bêjin meselen hemî hifz bû, hemî hifz bû an kitabet nebû. Nexêr gel hifzê jî kitabet jî hebû. Zamanê pêxemberî de sallallahu aleyhi ve sellem wextê nivêsîna wehyê dest pê kirî ewan hedîs cem'net kir. اعتماد دانە سەر حفظێ بۆ حەدیثێ، خصوصا حديث فرقية وتقل قرآنه قالك أحاديث تانية هاتنا رواية كرن بالمعنى، بس قرآن شنابت أم روايات كان بالمعنى، يعني مجالوي بتنا كنت كي وننفسي، بس پیغمبري صلى الله عليه وسلم كتاب الوحي هبون أو أنا قرآن تنفسين هكذا أمسح كينه. هندك أحاديث بما ديار كان كو پیغمبري صلى الله عليه وسلم نهي نفسين يا كري، مثلا حديثة كده قلت لا تكتبوا عني ومن كتب عني غير القرآن فليمحه. ننویسن اجدف من سر من چه تشتا ننویسن، هر تشتا هوا نویسی بیت اجدف من ان اوا من گوتیش بلی قرآنه بلا يعني بلا جيبت بلا ننویسید وحدثوا عني ولا حرج. هر تشتكي من قوتي هن بلاف بكن هن سر من يعني بيجن چه حرج تدانينا چه اشكال واختلاف تدانينا بل بانا نویسن. حديث كادي پیغمبر صلى الله عليه وسلم نهي كتابك يعني أوديت كانت حديث أبو هريرة خد تعالى جرازويت بيجت روجا كبيغمبر هات دفمه وأم حديثة نويسين صلى الله عليه وسلم. إن أمي بصيار قلت قال لي جماعتي قال لي ظلمة أو شيء نويسن، قلت يا رسول الله أبا أو أحاديث أبت مجد بيتا قل يبون أمت نويسين، يعني قلت هن تشتكي تنويسن جبلي قرآن، قلت بلى يا رسول الله أبا حديث التنا، قلت پیغمبر صلى الله عليه وسلم قلت ما هن ظانن أمتت بري هوا بچه تشتی چونه هلاکته؟ قلت بوه تشتی چونه هلاکته او تشتیت نویسینش پیغمبرت خو و اختلاط کرین گل وحی بو پیغمبرت وان هاتین. أفرد حديثة طبعا بمديار كان كو پیغمبري صلى الله عليه وسلم نهي كتابة حديثها كريم، بس هكذا أم بهن ما عندك أحاديث التين پیغمبري صلى الله عليه وسلم سماحة نويسين يا داي. هر أبو هريرة خد تعالى جرازي بيت بيجيت ما من أصحاب النبي صلى الله عليه وسلم أحد أكثر حديثا عنه مني إلا ما كان من عبد الله بن عمر فإنه كان يكتب ولا أكتب. بيجيت نينا إكش حوالة پیغمبري صلى الله عليه وسلم صحابة پیغمبري بترش من حديث هبانا، يعني بتر رواية حديثة كربا إلا عبد الله يكره عمري نبيت چنكو أوي حديثة نويسين ومن حديث نت نويسين. في حديثة دليلكو پیغمبري صلى الله عليه وسلم سماح يا داي كو حديث بيت نويسين. هر أبو هريرة حديث كادي يا دويب وما فد جهزي تتبيجيت ظلامكش أنصارية شكاية خوينا دف پیغمبري صلى الله عليه وسلم. قلت يا رسول الله حفظ من يا كيما أستشبكم أسنشم تشتاج بركم. إن پیغمبري صلى الله عليه وسلم قلت استعن بيمينك، تو استعانة اعتماد بدسر دست خويا راس، يعني اعتماد بدسر نفسين أخوي بدسر خط أخوي. حديثة حديث عبد الله كرو عمرو بن عاصية بيجيت كنت أكتب كل شيء أسمعه من رسول الله أريد حفظه. هر تشتكي من ذيابك ومن پیغمبري ورگرد با مش برکرد با من بخوت نویسی وقتی نویسی بجيت فنهتني قريش عن ذلك. قريشية نحيا مكر قلت من نویسه قلت من تو هر تشتكش پیغمبری صلی الله علیه و سلم گهلت بی نویسی و پیغمبر بشر وكما يتكلم في حال الغضب والرضا. إن أوحى جيب جرتيبو كيف الرسول صلى الله عليه وسلم وكأنما قريشية والعياذ بالله خطأ دبال پیغمبری صلى الله عليه وسلم. يعني قلت يا عبد الله بن عمرو تو چوا هر تشتكيش پیغمبريت نويسي صلى الله عليه وسلم أو بشرك يتكلم في حال الغضب والرضا. اتبجيت أستشوم هدف پیغمبري أن من نويسين بردا خلاص ادي من نويسي. Bêjit ez çûme dev Pêxemberî sallallahu aleyhi ve sellem min gotê ya Resulallah hal û meselêt min û Qureyşiyê ev ne. Min ho gotê ewan ho gote min. Gote min tu çawa her tiştekî ji dev Pêxemberî dinivîsî? Bêjit ev sihbeta hatiye kirin hemî min bo Pêxemberî kir. Pêxemberê mubarek sallallahu aleyhi ve sellem hedîth bêjit feewme'e bi asbi'ihi ila fihi. İşaret da bi tila xwe bo devê xwe. Çi got Pêxemberî sallallahu aleyhi ve sellem? Gote Abdullahê kurê Emrî gote uktub, gote tu binivîse fewellezî nefsî biyedihi ma xerace minhu illa el-haq. Gote ya Abdullah tu binivîse ez bi wî keme evê nefsa min destê wî de ji vî devî nederketiye xeyrê heqî ye. Taban ev jî delîlek ku her tiştê Pêxemberî sallallahu aleyhi ve sellem gotî heqiya gotî. Hedîsa çarê em bû seydayê xwe bêjim wextê zelamek ji Yemenê hatiye dev Pêxemberî sallallahu aleyhi ve sellem hazir wî gel bisilmana ew roja fetha Mekkehê û ew roja Pêxemberî sallallahu aleyhi ve sellem ew xutba mubarek gotî. استئذانا پیغمبری کرد صلی الله علیه و سلم گوتی یا رسول الله ez dixwazim ez hez dikim ew kelamê te gotî hemî bû min bihête nivêsîn çünkü ez dê çime nav milletê xwe belkî ez ji bîr kem îna Pêxemberî sallallahu aleyhi ve sellem fermana sahabiye kir emir sahabiye kir çi gote gote iktubu li Ebî Şah gote bû Ebî Şahî binivêsin xilas yani ev jî emrekê sarîhe binivêsîna hedîthê ji Pêxemberî sallallahu aleyhi ve sellem Enes Xwedê Teala jê razî bît dibêjît Pêxemberî sallallahu aleyhi ve sellem daimen nasihetek li me dikir. Got her ilmekê hewe guh lê bû teqyîd kem bilkîtabe. Qeyyidul ilme bilkîtabe. Taban ev min bû seydayê xwe pênc hedîs gotin yê semahê muqabilî du hedîsê nehiyê ulema et bisilmana Xwedê Teala jê razî bît بجيت اف حديثة سماحة نسخة حكم وان حديثة نهية كريم. هندك علماء الدين بجن نخير هكر خو نسخ جينا بيت پیغمبر صلى الله عليه وسلم يقول يوان كسا ننفسن اوت جيترسيانكو او خشية الاختلاط بالقرآن الكريم. يعني پیغمبر ترسيا بيت کو وقتی او تنویسین اختلاط چه بیتدگل قرآن مبارک جبر هندی یا گوت یوان اما احادیث دی همی تصریحات پیغمبرین صلی الله علیه وسلم بنویسین حدیث الوقت پیغمبری. طبعا شکت دانینا پیغمبری بخو صلی الله علیه وسلم کتب يتنویسین يعني ابواب يتين صدقات دات فرائض دا تنویجا دا أو كتابة وين صلى الله عليه وسلم في حال المرض وقت نساغ بوي وقت قوتي آتوني بكتاب أكتب لكم كتابا لا تضلوا بعده أبدا. يعني أو خو پیغمبری صلى الله عليه وسلم كتابة پیغمبری بو صحيفة مدينة كتابة پیغمبری بو صحيفة أو تشيكلتنا بين مهاجرين وأنصار دا كتابات پیغمبری صلى الله عليه وسلم بو أمراء ملوك ورؤساء الدول يتمواطن دي كتب پیغمبری صلى الله كتابة پیغمبریتنا بين بسلمان ويهودية دا أو نهيا تشيبوي دست بيكي أو نهيا تشيبوي وكي ما قوتي خشية الاختلاط يعني بس ترسيان الشندة كو اختلاط تشبيت تقل قرآنه وإجبار سببك ديجي اشتغال خلكي بقرآنه يعني بجا خلق بري خوش قرآن بدا تباش تشيت مجيني حديثة ببيت ما دسبيكي قلت قرآن مصدره أولوية بقرآنه بجا دا اشتغال شنبت يا خلكي اش حديثة بقرآنه. أبو سليمان الخطابي خد تعالى جراسي بيت بيجيت نفيسين وقت پیغمبری نهی کری یا نهی کری کو قرآن و حدیثت ایک صفحه دا بهتا نویسین نه نهی کری يعني جدا جدا بهتا نویسین معناه درسته کو قرآن صحائفة قرآن دا بهتا نویسین و حدیثت صحائفة حدیث دا بهتا نویسین. طبعا هذا همي بو بيان عن تعظيم شأن قرآنية وإذن پیغمبری صلى الله عليه وسلم يا دايبو. Ewan sahabet et pîroz û yet mubarek nivêsîne hedîthê wekî mesela Abdullah kurê Amr kurê Asî yani Peyğamberi sallallahu aleyhi ve sellem yani ev izne yaday و أحاديث السماع جي طبعا يتسماح جي وكي ما قلتي أس متأكدم أف أحاديث طبعا هميت ثابتا بس قدرك جلك مازن أو أحاديث يدبون ينسخ حكم أوان أحاديث الديت كرين خصوصا بشتي صحابة مبارك يعني أتشين بيش متى قرآن همي حفظ كري ومتيقن بون خلاص ادي اختلاط شناك بد چونكو قرآن يهات يحفظ كرن ليس في السطور وإنما في الصدور يهات يحفظ كرن الدلت بصرمانا دا ومدفي أزوي بجنب كيمياء وقتي سيدة من خد تعالى شوراسي بيتو بارك الله فيكم. خدش ترازي بك كي حكمات رحمن دي بابيتا نشانك خوش بود في خلك إذا تجمر آني ديار كرن تبحثا أو شبهي جو لسر نفساندنا د زمان پیغمبر ده لسر سنت و حدیث پیغمبر علیه الصلاة والسلام تبحثا دورة صحابيان كر تبحثا أدلتي حجتا سنتي القرآن علاقة وبهفكر أزقلكي كيف خوش بوم جو جارك دي أم سكنين لسر سنة پیغمبر عليه الصلاة والسلام. الحمد لله الحمد لله. إن شاء الله بارك الله فيكم. رحمة دي بابتا أزقلكي كيف خوش بوم جو تجارك دي بمرب وجوي عرض شیرین باجار دهوکی از کیف خوش بوم بوجی گلی گهدار هجا ایرو ام بما مستاکی هجا بون که حکمت اسعد دهوکی ما بحثا شبهی لسر نفساندنا حدیث زمان پیغمبر ده علیه الصلاة والسلام و دورة صحابیان جی سر داری ام گل کی زانبن گو پیغمبر علیه الصلاة والسلام پیغمبر خدایا خود تعالی رب ما د قرآن خوی پیروز ده لسر وی هاتیه گوتن وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. كرز إنسان مسلمان زانب بدل خوي يقيني ببهوريا خوي راستي وباقي وزلال جو خد تعالى وقتي جو القرآن خوي بيروز ده بحثا ولوكريا جو پیغمبر عليه الصلاة والسلام جو هجر جاركي جوتيا صحابيكي لسر من تشكي ننسينا جو حكمتك خداتي تذهبو جو دوكي ليدا ننسيني هجر جو وقت پیغمبر عليه الصلاة والسلام إذن دابه صحابي كي جو جارنا بنيسيني أم دزانبن جو أو حكمتك ربانية خدا جو آنية زمان پیغمبر عليه الصلاة والسلام جو أو حديث بري نفساندن افتفدا دريا خدا هاتية نفساندن دريا سنتا پیغمبر ده عليه الصلاة والسلام جي جمرة هاتية ديار كرن قال گهداري ما هجا إنساني مسلمان يقيني أخوة بهوري أخوة بوان تشتان دكي وقتی گو ایماناوی براستی به پیغمبر هبه گو پیغمبری علیه الصلاة والسلام جبر گو وی پیغمبری بنفس خوجی جمر گوتیه عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ. بدراني خوا أو تشتي گو صحابي من بيجن بيبگرن. يلي گهداري مهجا أم قلتي كيف خوش بونجارك هذه لسر بروجرام خوا نشانك به لا حتى جارنا دي وخلقنا دي أم بهبر بن حتى ويشاغي وانتبدا ناف خوشي وكيفية بن حتى ويشاغي سلامي خوي تعالى جورا. شاء الله سيدي إن شاء الله.